ادا سبت. جي ادا ابتا. ڏائڻيون ته پاڻ موتبريون ستيون پيون هونديون نه، هاڻي ڇا ڪيون ڪاڏي وڃون؟ ادا ابتا ڪهڙو اسان جون اهي ڀينريون جو اسان جو احساس ايندن، اسان جون گهر واريون ڏائڻيون وڏيون در نٿيون کولن. مون کي يار ڏک ٿي پيو اٿئي. اڄ نورل ڀورل وارن ڏي نه هلون ها ته ڀلو هو. اديء وارن کي خبر پئي هوندي نه ته منهنجا ڀائر آيا ها ته ويچاريون سڄي رات جاڳنديون. الا ننڊ ئي ڪونه ڪنديون. ادا ابتا غلطي ٿي وئي. هاڻي ڇا ٿو سوچين؟ هلون منو واري برف واري صندل تي سمهي ٿا پئون. ڏاڍو ٿڌو هوندو ننڊ به ڀلي اچي ويندي. الا. اوڏي ڪونه ٿا هلون. اڳي مان به ڪجهه دفعو ستو هوس ته ڪتو منهنجو ٻوٿ چٽي ويو هو. پوء مون کي وڏي ڪاوڙ آ پر ڪتو مون کي لڌو ڪونه. ادا پوء؟ مان به ٻوٿ چٽيان سان چيو معتبر راجا جهڙا چٽيندو اوڙا چٽينداسين. ڪتو ڪنو ڄڻ اسان ٻوٿ ڌوئندا ئي ناهيون اوڇندو چٽي ٿو. هڪ ڪتا. ادا ابتا چريو اچ مون کي ٻڌو ته تڏي. توکي نه آهيان ڪتي کي پيو ٻڌو ڏيان. تون ڪتي جي اڳيان ڇو ٿو بيهين؟ ادا ابتا ڪتي جي اڳيان ڪاٿي مان ته تنهنجي اڳيان بيٺو آهيان. ادا پوء ڀلا ٻڌاء ته ڪاڏي هلون؟ اتي ئي در کي ٽيڪايون سمهون ٿا صبح جا ڀاڳ صبح سان. ادا ابتا اها ڳالهه ته تنهنجي صحيح آهي نه جڏهن صدر تي ڪتو ٻوٿ چٽي سگهي ٿو ته هتي ٻوٿ نه چٽيندو. اهو ته تنهنجو ڀاڳ مت اڄ توسان به اهڙو ڪم ٿئي. باقي هت سمهون ٿا صبح جو پاڻهي در کلندو نه پر هنن کي احساس ٿيندو اسان کي چانهه پاپا ٿي ڏينديون ٻئي چانهه پاپا ٻوڙي کائينداسين سگهري چانهه ٺيڪ آ هاڻ ويهه. ٺيڪ آ ادا بس پوء سمهان ٿو ها. اڳي پڪڙي ڪتي مون کي ڪن ۾ چڪايو مون به پڪڙي ٻئي ڪن ۾ چڪايومانس چيومانس اهڙو مٺ ڀرين نه ها پرين کي وٺي آ مون سان ڳالهاء. ادا ابتا پوء اهو ڪتو مري ويو هئي. ڪڏهن ڇڙيون لڳيون وٺ. اڙي هوا وارو واچوڙو ئي ٿپڙ کڻندو آ. اڙي سڀ واچوڙو منهنجو نالو آ. هوا منهنجي زال جو نالو آ. اڇا هوا وٺي آئين. سائين زائفان جو ڪهڙو ڪم فيصلي ۾، جيڪڏهن ضرورت پئي نه ته ڪيل ايندوسانس. مسئلو ڇا آهي؟ مسئلو، مسئلو هي آ. نوڪر سالو. جي وڏيرا هروڀرو. اڙي مسئلو کڻ ته وڏي ڌپ آ. وڏيرا اهو منهنجو ثبوت آ. ڏوهاري تي ڏنڊ هڻڻ لاء منهنجي ثبوت کي سنڀالي رکجو. تنهنجو ڏوهاري ڪير آ؟ لڪڻ. اهو لڪڻ لعنتي؟ ها وڏيرا حاجي لڪڻ واڙي وارو. اڇا مطلب ته جنهن کان فيصلو وٺڻو آ ان جو نالو لڪڻ آ. تون واچوڙو، تنهنجي زال جو نالو حوا، ڳوٺ آ يا موسميات کاتو آ؟ سائين مان وڏي اميد کڻي توهان وٽ پهتو آهيان، مون کي انصاف کپي. مون کي فيصلو وٺي ڏيو نه ته منهنجو حوصلو جواب ڏئي ويندو. ها ها ٺيڪ آ ٺيڪ آ نوڪر سر. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.